آڳ لڳل آهي. آڳ لڳل آهي. مون سمجهيو منهنجي ئي گهر ۾ آڳ لڳل آهي. مون سمجهيو منهنجي ئي گهر ۾ آڳ لڳل آهي. نڪري جاچم ساري شهر ۾ آڳ لڳل آهي. واه واه واه. مون سمجهيو بس منهنجي گهر ۾ آڳ لڳل آهي. نڪري جاچم ساري شهر ۾ آڳ لڳل آهي. واه. مون سمجهيو ته عبادت گاهون. مون سمجهيو ته عبادت گاهون آجون شايد آهن. واه. پر هر مسجد هر مندر ۾ آڳ لڳل آهي. واه. اڀي آڱر ٿوهر جي ڄڻ اڀ مٿي الزام. اڀري آڱر ٿوهر جي. اڀي آڱر ٿر جي ڄڻ اڀ مٿي الزام. ٿر جي ٿوهر ٿوهر ۾ ڄڻ آڳ لڳل آهي. واه آڪاش واه. پرهه جي پوهه جي رات پرين پرتل سو به پوهه جي رات پرين پرتل سو به سجاول ۾. سو به سجاول ۾ واه. پوهه جي رات پرين پرتل سو به سجاول ۾. ماڻهن سچ چيو ماڃر ۾ آڳ لڳل آهي. واه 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 ماڃر ان پٽ کي چوندا آهن جنهن ۾ سجاول اهو اچي ٿو وڃي نه اهو سنڌ جو ڀاڱو ان کي ماڃر چوندا آهن. سامونڊي پٽي جيڪا. سامونڊي پٽي ها. لهر لهر لڇندي ٿي ساحل سان سٽجي. لهر لهر. لهر لهر لڇندي. ٿي ساحل سان. ساحل سان سٽجي. سوچيم ڪا ته سمندر ۾. آڳ لڳل آهي. وڃ واه واه واه. مون سمجهيو بس منهنجي گهر ۾ آڳ لڳل آهي. واه آڪاش واه. نڪري جاچيم ساري شهر ۾ آڳ لڳل آهي. واه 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 زبردست.